Sukkur I B A testing services online portal تي ڀلي ڪري آيا. ايس ٽي ايس پورٽل ۾ توهان سرڪاري ۽ غير سرڪاري آسامين جي لاء داخلا درج ڪرائي سگهو ٿا. اگر توهان ايس ٽي ايس پورٽل تي پهريان کان ئي رجسٽرڊ آهيو ته پنهنجو قومي شناختي ڪارڊ نمبر ۽ پاسورڊ لڳائي لاگ ان جي بٽن کي ڪلڪ ڪندا. اگر توهان ايس ٽي ايس پورٽل تي رجسٽرڊ نه آهيو ته هيٺ ڏنل ڪريئيٽ اين اڪائونٽ کي ڪلڪ ڪري ۽ پنهنجو نئون اڪائونٽ رجسٽرڊ ڪندا. اگر توهان S T. Sukkur I B A testing services online portal تي ڀلي ڪري آيا. هتي توهان سرڪاري ۽ غير سرڪاري آسامين جي لاء درخواست درج ڪري سگهو ٿا. ايس ٽي ايس پورٽل تي رجسٽر ٿيڻ جون هدايتون. رجسٽر ٿيڻ جي لاء سڀ کان پهريان پنهنجو پورو نالو ۽ قومي شناختي ڪارڊ نمبر درج ڪندا. مهرباني ڪري پنهنجي ذاتي معلومات شناختي ڪارڊ مطابق درج ڪندا. ياد رهي ته هڪ شناختي ڪارڊ نمبر تي هڪ اڪائونٽ رجسٽر ٿي سگهي ٿو. غلط شناختي ڪارڊ نمبر درج ڪرڻ جي صورت ۾ شناختي ڪارڊ نمبر تبديل نه ڪيو ويندو. ان کان پوء پنهنجي اي ميل ايڊريس درج ڪندا. اي ميل ايڊريس آپشنل يعني غير ضروري آهي. اگر توهان وٽ اي ميل ايڊريس نه آهي ته اي ميل ايڊريس کي خالي ڇڏيندا. ان کان پوء پنهنجو موجوده استعمال ۾ موبائل فون نمبر درج ڪندا. ياد رهي ته ڏنل موبائل فون نمبر جي ذريعي توهان کي اهم معلومات جي لاء آگاهه ڪيو ويندو، جنهن ۾ درخواست جي حيثيت، ٽيسٽ جي تاريخ، ٽائيم ۽ جڳهه جي لاء ٻڌايو ويندو. مهرباني ڪري موبائل نمبر ٻئي نيٽ ورڪ تي تبديل ٿيل يعني ڪنورٽيڊ نمبر درج نه ڪندا. مٿين معلومات درج ڪرڻ کان پوء send O T P code جي بٽن کي ڪلڪ ڪندا. ڪلڪ ڪرڻ کان پوء توهان جي ڏنل موبائل نمبر تي هڪ تصديقي او ٽي پي ڪوڊ موڪليو ويندو. اگر توهان جي موبائل نمبر تي او ٽي پي ڪوڊ هڪ منٽ جي اندر موصول نه ٿئي ته ٻيهر send O T P code کي ڪلڪ ڪندا. تصديقي او ٽي پي ڪوڊ حاصل ٿيڻ کان پوء چار انگن جو ڪوڊ هيٺ ڏنل O T P code box ۾ لکندا ۽ ڪريئيٽ اين اڪائونٽ جي بٽن کي ڪلڪ ڪندا. بٽن کي ڪلڪ ڪرڻ کان پوء توهان جي ڏنل موبائل نمبر تي ڇهه انگن جو پاسورڊ موڪليو ويندو، جنهن کي استعمال ڪري توهان ايس ٽي ايس پورٽل تي لاگ ان ڪري سگهو ٿا. اگر رجسٽريشن جي دوران ڪا به مشڪل درپيش اچي ته ڏنل اي ميل ايڊريس جي ذريعي رابطو ڪندا.